أنا اسمي ريما مصطفى خلاصي، مكون عربي من دار عزة من ناحية قلعة سمعان، ونحن صرنا هون هلا صرنا نازحين على مناطق الشهباء من عام 2018 وقت النزوح لهلا. نحن هون عم نقاوم، عم نشوف يعني الظروف الصعبة وشدة حرارة الصيف وبرد الشتاء، وخاصة بهالأوقات بهالكم شهر يعني شفنا كتير صعوبات من ناحية الغاز ومن ناحية المازوت، يعني عم نمر بظروف كتير صعبة يعني. ونحن بنتمنى بهالعوامل اللي نحن موجودين نحن فيها هون لحديت هلا 2022 شفناها من هالقسوات ومن هالحصار ومن يعني شفنا كل شيء، وعم نتحمل ونحن صامدين، وان شاء الله لنا امل بعام 2023 رجوعنا لبيوتنا، لارضنا، لعرضنا، لشرفنا، لاراضينا، لملكنا، لبيوتنا. يعني مشتهين نروح بين ارضنا تحت اشجارنا، شجر الزيتون. بتمنى اشيل مثلا اروح اشوف تراب اهلي، امي وابوي، بريد ازير مزارنا، شهدائنا. يعني انا لي امل اني نرجع على بيوتنا اليوم، وامل كبير برب العالمين، وان شاء الله رح نرجع. من رمضان اسوه ام قومپی برخداننه، ام وقتی عفرین ام درکاتنه، 5 سال ام عفرین درکاتنه، امات بدر منطقه شهبا ما اشتا برخودت منطقه شهبا ام یعنی بر بو بگر عفرین ام عفرین ام دغازم بو بسالی عجر بگر انشالله بخیر ام بگرن هرن بو عفرینه. اشتا 5 سال بدره ام زور زحمتی دکشینن، کرما های سرما های اشتا چشکه یعنی لجامع اوجی یعنی کمونی تشی های یعنی بو یعنی اوجی دبه غلجی های سرما یعنی ام ظروف کی پر چاتر هم دروازه بن یعنی ام دوازده دو ساله عجر دوی دام ببین یعنی ام بگرن انشالله منطقه خو مولد خو سر اخو خو سر عرض خو و يعني işte ام ابي كده غزن.